إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وبعد. نعم، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلال، وكل دلالة في النار. أما بعد، الحمد لله على الله سبحانه ولم بسلك إلى صلى الله عليه وسلم وكلم بيأتي بعد لما لم بيكن الإسلام ولكن تندرولا بافلا لنكو. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كم النبي كتاب من ندرون ولم من آية من مثلا القرآن باكنا كما في سورة النحل سورة النور القرآن وكنا على آية من كده آية تنكون تنور من الله سبحانه وتعالى ما عندكم ينفد وما عند الله باق. نعم، نحن نكرم ما بك شاغل لندو أكم دانني آية نفني وصاب لك منا تساعد كي كندرون قبل فرني آية مدرون سام حكيلو بلندو ولا وصاب لكم بدنا ترى نبارك من سابلا آية من نفع من كندين أقول ما سوى نفاكن نبارك من بين. نعم، وقولا أن سنكر باخر موكما على سنكر ما نفلان براجي على كرندرولا كابون القرآن ولا نيمو من أنا قاتلان أن تتيما رابول نياما دفرام لا تكون ترياكل من نسمبلا نبارك نكون كم عشان عندنا فنيامو أساتذة فلم بين فاوجا. نعم، ما عندكم ينفد وما عند الله باق. ولم ينتكو أكمتا أنت الحرم اللي يفهم فنين شدو وفني أنا قادام تشدرون أكمتا لون لبعلمي أنا قاد ينتكن نكبان لماري بكولي أكون إلى كولي أني مدام دو شدو لون بنالمي أنا كولي أني ببنا وندو لماري من تركين دارم يبسا سارن ولا بكورن لني أدام دو شدو لون بنالا أو ببنا لمن أقول يا مني ماري من مسؤول من أنا خارجي بيلا خارجي ني مدام دو شدو بلون فلا من على خارجي أكم دي بيلا دو نجيل من أكم دام دو شدو أبان لا شدو. نعم، أكم تاني دي نو فلان تتفاولو أسنجي فلان تا كونتيني دام دو شدو ولو فلان من على أحسن تبان يسابو كار فلان تاولو تبي يسنجي دام لك كونتي لندو سنا يسابو كار فلان تي أمام بلو ساكن تفيو فلان ناترا دام دو شدو رون وتنبو أبولي نعم أبان لا شدو براماني نات الله سبحانه وتعالى من سبايلا وتلم من سبو من صوت من أنا كلام من سيابي كتت هارين أبتمرين كتم من سيامو ما بيلا أبتمرين كتم بدار في ناتري ولا بالنين بلون ينكون النحرمالي على موانديال حكيلو لميريا بكفو دميندو كمن كبولنا كلا أصاصا من الحديث والتأمين فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر ولا قلب بصر. نعم، كم تعالى الله سبحانه وتعالى ألم سباني يربو سابلا دارو كي إن أرجنو ميلان كا ورتا قدمتا بنيا سابولا فولا ميلان كو حنبر نونو ولا حكيلو ولا ورو ولا يربو ننمم تلين كا كوني ميرا إلى تلو ولا مويرو ننمم فتاما دوينيا فلنا جيرو ننمم كي فولا ميلان كو نينيا تا بدايا في دلا نيار جيرو فدو ودنا لما سو مو ميكي أكم تو وين مولي اللي ميلانكو يبي كلا رجن دون جا رجن دون كيول سابل من الله سبحانه وتعالى فارسين مو ميكي مولي مي كلا هو رجن دبا كي ترى يا بولي نياما نيم بديام كانت رجن نو ينقولا نيا نقو أن باني كران كبو في سورة الإنسان. نعم، ألحت لسان حين من الفخر لم يكن زي مذكورا. نعم، نهاية سورة ينكرم في ستارة آية موانجان الله سبحانه وتعالى. نعم، وإذا رأيت سم رأيت نعيما وملقا كبيرا. كم تنية جيروك الله سبحانه وتعالى أرجنو لا يبي جيروك لا أرجنو لا من أنا كبي كنت تعلم باك على النيمو بيرورين. نعم، على من سيب قدبرين على أمي سالون. نعم، أكمتنا الدنيا نكونو
itikhad ni dia fenfendilon comme karamola banke nyamen doron na tari comme Allah subhanahu ni dia nyin dada ni kemlamu o kemo nyon kono la comme ta tan kono tan kono to be arjana demul len akam ta kilin doron ma wala kinna dunya nyon kono ndel la har malin na ni dia ko mum bebe wala kono nda ba ko kilin nyon banno comme to mun ne mo dimena kam ko ta mbaki be Allah subhanahu fasin nim bada mon be kenyin ne mo ke dalati fasin na son na sarol kenyin متفاعل فاسم بيسو من تابعنا وكل فاسم دون نسلو كمن الصراط المستقيم بوا تلم من صوت منكم ملتانغني أتلم مود ميان كاكم ولا نسلو كمن سلتلون أذلك مولا تانغا على ينمي وصور مبالغ عند سبحانه فاسم بيتر لو ما عندكم ينفدوا وما عند الله باق نيما ونيما ناتلا بين الدنيا كنا كم تدان لا لبالا ولا ترى جنو يكون وما عند الله باق وفنن بعد الله سبحانه وتعالى بولو أكم تو من دان لا سودا فهم وساول بعد الله فاسين برال بيك مول كنا مل بترى ومول كنا مل بترى ينيم وكيتلا دين ليلة القدر سنين حرمه كنا أنا أبو نياكم بلد الفارسي وكنن بعد البين من فرج جندنا بفلارينكو أكم تا بفيديو دان نجام بري بعد بيكون تنا بعد نمبر الله وارو لا من كركرين سابلا كنين فيديو الفلو ولا مكيدا موي وقولا بغفر عليكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.